Bonsoir tout le monde, heureux de vous retrouver. Alors mes chers élèves, alors la capsule numéro 6, c'est la dernière dans l'étude d'Antigone. Alors dans cette capsule, on va pratiquement connaître de près la fin des événements, quelles sont les personnes qui vont mourir, comment les événements vont se terminer et quel est le sort pour le roi Créon à la fin. إذن أعزائي الطلبة والطالبات في هذه الكبسول غادي نشوفوا الأحداث كيف ستنتهي وما هي الأحداث التي ستحل بمدينة تيب في الأخير وكيف سيكون مصير كريون في النهاية بعد الفقدان ديالو لثلاثة أشخاص من العائلة أنتيغون الابن ديالو إيمون et la femme ديالو أوريديس. هذا ما سنراه في هذه الكبسول. Alors, dans la scène numéro 15, alors c'est une scène entre Antigone et le garde. Antigone est surveillée par un garde qui reste indifférent à ses souffrances. Il ne pense qu'à l'argent. Il lui révèle qu'elle sera murée vivante. Antigone accueillit cette nouvelle avec un calme digne d'une héroïne tragique. Elle arrive à convaincre son garde, moyennant une bague en or, d'écrire une lettre pour elle, dans laquelle elle exprime son regret d'avoir commis un acte absurde. إذن في هذا الفصل أعزائي الطلبة فهو حوار ما بين أنتيغون et le garde. إذن هنا أنتيغون في السجن. Antigone est surveillée par un garde qui reste indifférent à ses souffrances. إذن فهي حرصها واحد الحارس غير مبالي بما تمر منه أنتيغون من مآسي ومن حزن. يعني مبالاة لا مبالاة، يعني ما كيهموش اشنو هما المحن اللي كتمر منها أنتيغون. Il ne pense qu'à l'argent. هاد الحارس لا يفكر إلا في المال. Il lui révèle qu'il sera murée vivante. وهنا لو غارد تيقول لها أنتيغون راكي غادي تموتي، انك انت حيه غادي يدفنوك، يعني وانت واقفه مع حيط، يعني موت بشع. أنتيغون accueillit cette nouvelle. اذا هنا أنتيغون تلقات هذا الخبر ديال النوع القتل اللي غادي يقتلوا بها avec un calme digne d'une héroïne tragique، يعني انها يعني قبلته بواحد البرودة على أنها بطلة، يعني بحال كتقوم يعني بالتضحية لشيء أسمى كتدافع عليه. Il arrive à convaincre son garde. هنا أنتيغون حاولت تقنع الحارس ديالها moyennant une bague en or، يعني باش تعطيه واحد لا باغ من ذهب، شريطة d'écrire une lettre pour elle، باش يكتب لها واحد لا lettre بالنسبة لها dans laquelle elle exprime son regret d'avoir commis un acte absurde. يعني في هذه لا لتر بغات تفسر فيها أنتيغون يعني الأسف ديالها والحسرة والأسف العميق على ارتكاب واحد الحدث اللي هو غامض. يعني هذا القيام بهذا الشيء اللي هو التضحية من أجل شيء يعني غامض، أنتيغون ظهرت يعني الأسف ديالها. إذن هنا عزيزي الطالب واحد الشيء اللي هو مهم. هنا أنتيغون من خلال الأحداث اللي عشناها يعني سي ان بيرسوناج اللي هو ايدياليست مثالي، كيدافع على الأفكار اللي كيآمن بها حسب القول ديالها، إلا أن نوع من هاد الأشخاص يعني في الاستسلام الأخير أنهم كيرفضوا أنهم يقولوا الانهزام ديالهم علنا، وبذلك هنا أنتيغون بغات تبينوا على شكل يعني اون لتر. إذن هنا كتبين مدى الضعف ومدى الاستسلام ديالها. Alors pour la scène numéro 16, c'est entre le cœur, le messager. إذا هنا عندنا un autre personnage, le messager. Le cœur entre en scène. إذا هنا le cœur اللي هو la personnification de Jean Anouilh كيدخل la scène. Il est suivi du messager qui raconte les événements auxquels le public n'a pas assisté. Antigone s'est pendue avec les fils
de sa ceinture dans le tombeau où se trouvait également Aimant. Ce dernier, au comble de désespoir, crache sur le visage de son père et se donna la mort à son tour. إذا هنا أعزائي الطلبة في هذا الفصل رقم 16 وقعوا أحداث كثيرة يعني الموت ديال أنتيغون والموت ديال إيمون اللي بطبيعة الحال الجمهور أو الحاضرون ما حضروش لهذه الأحداث وهنا كيدخل لو كور أون سين متبوع بلو ميساجي اللي هما كيحكيو الأحداث اللي ما حضرش ليها le public. Donc, qui raconte les événements auxquels le public n'a pas assisté. على أن أنتيغون سي بوندو أنها انتحرت شنقات راسها بواحد الخيوط ديال لا سانتور يعني الحزام ديالها dans le tombeau où se trouvait également Aimant اللي موضوعين الآن في واحد القبر اللي هي موضوعة بجانب Aimant. هذا الأخير ce dernier au comble de désespoir اللي استسلم إلى اليأس إلى كراشي بزق على الوجه ديال الأب ديالو ومن بعد il se donne la mort à son tour. إذن هنا كياخد السيف ديالو وكي يطعن به البطن ديالو وكيموت. إذن فالفصل رقم 16 كما قلت بأنه فصل مليء بأحداث يعني حزينة ومأساوية بالنسبة لأنتيغون والفيانسي ديالها Aimant. Alors pour la scène numéro 17, c'est entre le cœur, Crayon et le page. Le roi rentre au palais complètement effondré. Là, le cœur lui assène une terrible nouvelle. La reine Eurydice s'est donné la mort, après avoir appris le suicide de son fils avec Antigone. La solitude du roi devient plus insoutenable que jamais. Mais la raison d'État doit continuer à régner. Son rôle de roi passe avant toute autre considération. إذن هنا في هذا الفصل رقم 17 ما بين لو كور كريون et le page. هنا أعزائي الطلبة le page c'est un personnage, cet enfant parfois on dit qu'il incarne l'enfance يعني هو رمز للطفولة بالنسبة للكريون يعني أنه كيف ربما كيفكروا في الأيام اللي كان هو طفل لذلك فهو دائما يرافق كريون خلال المسرحية. هنا le roi entre au palais complètement effondré. من بعد وقوع الأحداث الموت ديال أنتيغون وإيمون هنا لو روا كيدخل القصر ديالو وهو مهدود يعني منهك يعني متعب. لا لو كور لوي assène une terrible nouvelle. هنا كيدخل لو كور وتي يبلغوا بواحد لا نوفيل كي تيريبل يعني واحد الكارثة أخرى وهي لا غين أوريديس سي دوني لا مور أن الزوجة ديالو حتى هي أعطت يعني انتحرت كذلك عندما بلغها يعني خبر موت الابن ديالها وأنتيغون après avoir pris le suicide de son fils avec Antigone. هنا la solitude du roi devient plus insoutenable. إذن هنا الوحدانية ديال كريون صبحت غير يعني لا تطاق. Mais la raison d'État doit continuer à régner. لكن هنا لو روا كيبين مدى القوة ديالو السلطوية في الملك ديالو أن رغم هذه الأحداث المأساوية والحزينة فإن القناعة ديال الدولة la raison d'État doit continuer à régner يعني أن الدولة فوق كل شيء et son rôle de roi passe avant toute considération والدور ديالو ديال الملك كيدوز يعني كأولوية أمام أي شيء كيفما كان. Alors pour la scène numéro 18, c'est entre le cœur et les gardes. Le cœur se manifeste pour la dernière fois. Il parle de ceux qui sont morts et de ceux qui restent en vie, ainsi des conséquences de la tragédie sur Thèbes qui s'est enfin apaisée. Les gardes, indifférents à ce qui se passe autour d'eux, continuent à jouer aux cartes comme si de rien n'était. La tragédie qui a violemment secoué le royaume de Crayon ne les concerne en rien. Ce n'est pas leurs oignons. Alors هنا أعزائي الطلبة في هذا الفصل الأخير هنا كيدخل لو كور اللي كيجسد دائما لا بيرسون دو جون أنويل
هنا لو كور سو مانيفيست بور لا ديرنيير فوا. اذا هنا كيتقدم في اخر الاحداث ديال الفصول ديال المسرحيه وكيتكلم il parle de ceux qui sont morts et de ceux qui restent en vie. تيتكلم على دوك اللي ماتوا ودوك اللي بقاو حيين. ainsi que des conséquences de la tragédie sur Thèbes qui s'est enfin apaisée. وهنا كيهضر على لا ماليديكسيون وهاد المأساة اللي صابت مدينة تيب، يعني في الأخير أنها سالت بالأحداث اللي الآن كل واحد صباح كيعرفها. Les gardes indifférents à ce qui se passe autour d'eux، يعني أما بالنسبة للحراس فهم غير مبالون بما يقع حولهم. il continue، يعني في المسرحية يعني il continue à jouer aux cartes، يعني بقاو مستمرين في اللعب يعني في لي كارت لي جو ديال الأوراق. comme si rien n'était، يعني بحال لا شيء ما وقع. la tragédie qui a violemment secoué le royaume de Crayon ne les concerne en rien. يعني هاد المأساة اللي صابت الملك ديال كريون لا يعنيهم في شيء، يعني ce n'est pas leurs oignons، هذا شيء لا يهمهم في شيء. فوالا دونك مي شيرز élèves، هذه هي ليتود والأحداث المهمة اللي انت مطالب أنك تعرفها خلال دراستك لأنتيغون، باش يكون من الممكن أنك إلا تعطاك واحد النص في أنتيغون تعرف الأحداث وأشنا هما الأحداث البارزة اللي طبعت كل سنة أو فصل من هذه الفصول. وهنا أريد باش نختم هذه الدراسة. إذن هنا غادي يمكن لنا نطرحوا السؤال: ما المغزى من إعادة كتابة أنتيغون للكاتب اللي هو سوفوكل؟ واش جون أنويل يريد أن يمرر خطاب معين في الفترة اللي كانت فرنسا تحت الاستعمار الألماني؟ هل هو صراع بين جناحين كما قلت في لو غوفرنمون دي فيشي اي لي ريزيستون يعني المقاومين، ولا هل أنتيغون بالنسبة لجون أنويل هو تيار فلسفي كيوضع يعني تصادم بين دو دوكترين، يعني دي كرويونس عقائد بالنسبة لنوع من الأشخاص اللي بيفرضوا السيطرة ديالهم بوي، وهناك الجناح الآخر المعارض الذي لا يريد أن يخضع بقول كلمة نو. إذن هناك صراع تيبقى مفتوح، وبطبيعة الحال فهي يعني شيء كنقولوا ثنائية في الحياة البشرية. لكن بالنسبة لك عزيزي الطالب الآن ما يهمك أنت بالأخص هو أنك تعرف الأحداث اللي وقعوا في أنتيغون، لا غير، لا زيادة ولا أكثر. وإن شاء الله غادي نحاولوا في لي فيديو أو لي كابسول بروشين نتطرقوا إلى مواضيع امتحانات طاحت في جهويات، وغادي نشوفوا كيفاش نجاوبوا في لي كومبريونسيون، كيفاش كتابات يعني لي برودكسيون إكريت. لذلك أرجو تعليقات ديالك، إلا كانت الطريقة أنجع هذا ما نتمناه، باش إن شاء الله نحاولوا نقوموا بنفس الطريقة بالنسبة لزوت كابسول بالنسبة للامتحانات الجهوية. لا تنسوا الاشتراك في قناتكم فرض شانيل، يعني يجب يعني لطفا منكم أن تدعموا هذه القناة الفتية، لأنها إن شاء الله في السنة المقبلة إذا دخلتي القناة غتوجد فيها دروس بالنسبة للأشخاص أو الطلبة العلميين في مادة الرياضيات، علوم الحياة والأرض، والفيزياء والكيمياء. إلى ذلكم الحين أتمنى لكم كل التوفيق، وإن شاء الله نحن معكم. طابت أوقاتكم بكل خير، وإلى اللقاء.